Bien, ensuite, donc, partie 6, la distributivité. Donc, la distributivité en arabe, هي توزيعية. Très bien. يعني كي نقولوا لوا توزيع على لوا أو la loi distributive sur loi. Très bien. Définition, soit un ensemble F, étoile et T, deux lois internes dans E. On dit que T est distributive sur étoile C. يعني فاش كنقول لك أن واحد القانون T راه توزيع على étoile C إذا كان. Très bien. Quel que soit X, Y, Z appartient à E. X, T, Y étoile Z égale X, T, Y étoile X, T, Z. Très bien. هذه كتسمى distributivité à gauche. اوكي اولا étoile distributive à gauche sur étoile. يعني كي نكون نشوفوا الاكس اولا يعني اللوا هاد تي اللي كيكون ديستريبيتيف كيكون à gauche. très bien. كنسمى هذه تي اي ديستريبيتيف à gauche sur étoile. بالنسبه لادغوات كيكون العكس. اوكي كيكون يعني القانون تي اولا لوا تي ادغوات جوج. très bien. donc y étoile z t x égale YTX, YTX, étoile, ZTX, ZTX, très bien. Donc, il y a les distributivité. Donc, on a un exemple. Exemple. Et donc, par exemple, il y a le cas où on a fois la multiplication et distributif sur quoi? Sur plus dans R. شافين très bien quand j'ai essayé. donc يعني ماشي شي حاجه صعيبه. دونك انا كنعطيكم يعني في لوكازيال باش تفهموا الديفينيسيون صعيب. ما حتاش نعطيكم يعني ابليكاسيون ولا ديفينيسيون باش تفهموها باش اصلا مفهوم. اوكي دونك يعني مونطري لوا سا ديستريبيتيف. دونك غتكالكيلي سا واش كالكيلي سا وتشوفوا سون ايغو الوغ il est distributif. Très bien. Et donc, ça, par exemple, quel que soit X, Y, Z appartient à R, on a X fois Y plus Z égale à quoi? Égale à X fois Y plus X fois Z. On a aussi, يعني هنا à gauche, on a à droite, donc Y plus Z fois X égale à quoi? Égale à Y fois X plus Z fois X. Ça y est, donc les lois distributives. Bien, donc je vais nous faire la distributivité. Bien. Bien, ensuite, donc, septième partie, on se voit l'amorphisme. L'amorphisme, هو التشابه. Ok, فاش تسمع l'amorphisme قريتوه هو التشابه en arabe. Très bien. Donc l'amorphisme très facile, mais c'est la définition que c'est direct. L'exercice montrer par exemple F est un morphisme de E étoile et dans FT par exemple. Donc on utilise la définition. Donc on prend la définition باش نفهم. définition soit E étoile et FT. donc بالنسبه لهادو باقي المقرينات جروب غادي نقراو دابا يعني بارتي باقا قريبه اللي قريب نوصلوا لها. donc E étoile on note ça est un groupe. ok donc E est un ensemble et étoile est un lot de composés interne dans E. Très bien. Et aussi T est un lot de composés interne dans F. Eh bien, donc on appelle morphisme de E étoile dans F T. Toute application F définie de E dans F tel que quel que soit X, Y appartient à E, on a F de X étoile Y égale à F de X T F de Y. Très bien. يعني فاش كنستعمل هنا كتكون ايطوال هنا تي كتقسم. اوكي très bien. donc F de X étoile Y égale à F de X T F de Y. très bien. ماشي شي حاجه صعيبه. bien. donc نعطيو par exemple exemple idéal. par exemple F de X égale à X, l'identité. ok on a F de X plus
plus y égale f de x plus f de y. Ok, très bien. Donc f est une application de E ou le dans R dans R, de R dans R. Ok, on a f de x égale à x l'identité. Très bien. عندنا loi واحد اللي هو plus. Ok, plus donc R plus ok dans R plus de R plus dans R plus. هذا هو اللي غادي كيتسمى اندومورفيزم. اندومورفيزم كتشوف لونسومبل دي با ايغال لونسومبل داريف وعندنا لا ميم لو. تري بيان بليس بليس هذه كتسمى اندومورفيزم. بالنسبه للمورفيزم يعني هذا ايطوال ديفيرون كنسمى مورفيزم. هنا ما غاديش نقدر ندير هنا مورفيزم حيت يعني اكزامبل فاسيل دونك غادي تكون غير اندومورفيزم. تري دونك مورفيزم اف دو اكس ايطوال y على اف دو اكس دي اف دو y. تري فاسيل. دونك غادي نقراو اندومورفيزم. عنده مورفيزم عنده مورفيزم اندومورفيزم. On appelle endomorphisme de E étoile si elle est morphisme de E étoile dans E étoile. Il y a يعني كيكون واحد morphisme de E étoile dans E étoile يعني la même loi et la même ensemble. Ensemble de départ égale l'ensemble d'arrivée. Très bien كيتسمى endomorphisme. endomorphisme علاش حيت كتكون يعني la même l'ensemble كنبقاو خدامين في la même l'ensemble et la même loi. Très bien. يعني endomorphisme هي morphisme avec l'ensemble de départ égale l'ensemble d'arrivée avec la même loi. Très bien. On appelle isomorphisme est un morphisme bijectif. Donc يعني فاش كنقول لك isomorphisme راه واحد المورفيزم بيجيكتيف. بيجيكتيف دونك نديرها بغابيل بالنسبه للبيجيكتيف si f défini de E dans F est bijectif alors il est injectif et surjectif. وعندنا واحد définition أخرى عندنا quel que soit y appartient à f il existe unique x appartient à E tel que f de x égale à y. Ok, يعني هذه هي application bijective. donc c'est montrer ça. donc alors f est une application bijective. très bien. donc يعني هنا اصلا فاش كندوي ايزومورفيزم اندومورفيزم مورفيزم راه كندوي على ابليكاسيون. يعني فاش كنقول ايتين ابليكاسيون مورفيزم اولا ايتين ابليكاسيون اندومورفيزم ولا ايتين ابليكاسيون ايزومورفيزم. ودابا ديرنيير غنشوفوا الي ابليكاسيون اوتومورفيزم. اون ابل اوتومورفيزم دو او ايطوال est un endomorphisme bijectif. صحيح. يعني شنو هو اوتومورفيزم؟ هو ايزومورفيزم بليس اندومورفيزم اولا يعني هو اندومورفيزم بيزيكتيف. ما نقدروش نقولوا ايزومورفيزم حيت ايزومورفيزم عندنا لونسومبل لو ديبار ديفيرون لونسومبل داريفي. مي اندومورفيزم عندنا لونسومبل دو ديبار ايغال لونسومبل داريفي افيك يعني بيزيكتيفيتي. دونك الي اوتومورفيزم. اوتومورفيزم دونك اندومورفيزم بيزيكتيف. تري بيان. يعني ماشي شي حاجه دونك مونطري اندومورفيزم غتمونطري بانه مورفيزم. اصلا غادي يكونوا عاطينك في ليكزارسيس بان لونسومبل دو ديبار ايغال لونسومبل داريفي افيك لا ميم لو. سي يعني تري فاسيل. ايزومورفيزم غتبين لي بانها مورفيزم والبيزيكتيف يعني نبين المورفيزم ديال البيزيكتيفيتي دونك الي ايزومورفيزم. بالنسبه للاوتومورفيزم غتبين لي بانه اندومورفيزم تري فاسيل وبيزيكتيف. صاي بيان. دونك ماشي شي حاجه صعيبه. تري بيان. Bien, ensuite, donc, huitième partie, la stabilité. Donc, la stabilité هي الاستقرارية. وكيف تسمع الاستابيليتي هو الاستقرار. دونك شنو هو يعني من الاسم ديالها مفهوم استقرارية مستقر ستابل مستقر. طيب دونك كيفاش؟ دونك يكون عندك واحد يعني اونسومبل اي. في هاد لونسومبل اي كيكون عندنا واحد لونسومبل يعني واحد بارتي من او اللي هي بتيت اونسومبل اللي نسميها ا. اوكي دونك هاد او كيحكمها واحد القانون ايطوال. اوكي يعني كيحكمها واحد القانون ايطوال. دونك تو تي éléments appartiennent ça يعني x par exemple appartient ça y appartient à e. donc x étoile y appartient à quoi? À e. Très bien. donc on dit que
étoile, étant, what composition interne dans E. Très bien. Si A, une partie de E, est stable dans E, alors, quel que soit X, Y, ou quel que soit par exemple AB, appartient à A étoile B appartient aussi à A. يعني فاش كنقول لك ستابل يعني بحال اللي قلتي واحد المجموعة ساكنة في واحد المجموعة. هاد المجموعة أي قانون كيطبق عليها غيطبق على القانون على يعني على لونسومبل اللي كاين داخل فيها. باغ اكزومبل عندنا يعني واحد الدولة، اوكي، واحد الدولة فيها مدن، تخيل لا بيان. دونك يعني الدولة كيتحكم بها واحد القوانين، دونك كيحكمها واحد القوانين، دونك سي ديك القوانين كيطبقوا على الدولة كاملة، دونك كيطبقوا على ديك المدن. دونك بحال اللي قلتي هادي مدن، دونك أي حاجة وقعت هنا خصها هي تطبق على القوانين اللي كتطبقها الدولة كاملة. علاش؟ حيت هادي انكريدون هادي والوا كيحكمهم كامل، تخيل. دونك يعني ماشي شي حاجة صعيبة. نقراو لا ديفينيسيون. سوا ان انسومبل ميني دو لوا انتر étoile une partie A de E يعني A inclus dans E est dite stable pour étoile يعني مستقر A مستقر pour étoile si quel que soit X Y appartient à on a X étoile Y appartient à. Donc يعني باش montrer que A est stable pour étoile, alors montrer quel que soit les éléments, deux éléments appartiennent à, alors X étoile Y appartient à. Très bien. Donc يعني هي est une application A. Donc 1. Ok, donc deux éléments appartiennent à. Donc X étoile Y appartient au cercle. Donc ça y est stable, donc ماشي شي حاجة صعيبة بيان. دونك دابا غادي نمرو الجروب. دونك ماشي شي حاجة صعيبة، يعني هاد لي ديفينيسيون اللي استعملنا قبل، اوكي. دونك كاع توت لي ديفينيسيون غادي نستعملوهم في لي جروب، في لي زانو اللي في كورب، اوكي. بالنسبة الجروب هو زمرة بأوناغاب، دونك قريتوها زمرة ما عرفتش شنو كتعني زمرة، ولكن جروب، اوكي. دونك جروب يعني شوية زوينة على زمرة، تخيلي. دونك جروب يعني فيه واحد ديفينيسيون. هاد لي ديفينيسيون فيها كونديسيون، هاد الكونديسيون كتطبق اولا كنستعملو فيها لي ديفينيسيون اللي استعملنا قبل، تخيل. دونك يعني خصكم تضبطوا داكشي اللي قبل باش تفهموا اللي بعد، اوكي. ابخي بيان.